ادي، اهو مٺو ڪاڏي ويو؟ ڪو باز ته نه جهٽي ويس؟ ادي، ڪو باز ڪونه جهٽيو اٿس. هن کي سرڻ کڻي وئي اٿس، سرڻ، قربائتي. ها، اها ڳالهه ته مون کي وسري وئي ادي، ته مٺوء جي رستي تي اها سرڻ جهٽائڻ جي لاء ويٺي آهي. اجهو ادي، ڄاڻ جي پوء ته اسان را مڙس ۽ ڪندا بک بک. ادي، اهو سڀ ڳالهيون انهن جون صحيح آهن، پر بک جا صفا ڪمزور آهن. وري ڪنهن کي ٿا بک ماريو؟ توهان کي، ٻيو وري ڪنهن کي؟ ها ها، ڀينرون بک مارين ۽ ڀائر اس ڪوڏرن ۽ ڪهاڙن سان مارن. ڪوڏريون، ڪهاڙيون ڇو پيا توهان کي مارن؟ ڀاڄائي، اسان انهن کان ٽوبيل واري جيڪا ڪوٺي آهي نه، اها خالي ڪرائڻ جي لاء ويا هياسين. انهن سان ڳالهيون ته اسان پيار سان پيا ڪيون نه، پر انهن جو ميٽر ڦري ويو. توهان کي ڪهڙو ڀلا لاچار هو جو ناگن جي ٻر ۾ هٿ ٿا وجهو؟ پر هڪڙي ڳالهه ٻڌ نه، جڏهن ٻر اسان جو آ ته نانگ به اسان جو هجي نه. ها، اسان جي ٻر ۾ ٻئي جو نانگ ڪيئن گهڙي؟ مطلب توهان به نانگ آهيو؟ ها، نانگ آهيون، پر مٽي ڪونه کائيندا آهيون، ماني کائيندا آهيون. اسان جي لاء ماني تيار ڪيو ته ماني کائون. مٺوء کي چيو آ، مانڌاڻيء جي گهر مان ڪاٺيون کڻڻ ويو آ. ڪلاڪ ٿي ويو اڃا نه موٽيو آ. گهڻا دفعا توهان کي چيو ته من ٽوٽيء کي ڪم نه چونديون ڪيو. اهو ٿورو لاغرض ٽوٽي آ. ادا ابتا، اٿي ته اسان ڪاٺيون پاڻ وٺي ٿا اچون. هن مٺو جي آسري ته بک مري وينداسين. اڄ ته ڳالهه پنج جاٽ صحيح ٿو ڪرين. هويو، آيو اٿئي، آيو اٿئي. ڏي ته حال احوال، توکي اسان جنهن به ڪم سان موڪليون ٿا، تون گم ٿي ٿو وڃين ته آخر مسئلو ڇا آهي؟ مسئلو وڏو آ، ذري گهٽ بچيو آن. وري ڇا ٿيو؟ ٽرڪ جي هيٺان پيو اچين ڇا جو ذري گهٽ بچيو هين؟ هتان ويس ادي مانڌاڻي کان ڪاٺيون وٺڻ، مانڌاڻي وري چيو لوڻ وٺي آ. اتان ويس لوڻ وٺڻ ته وري واٽ تي لڪڻ جي ڌيء قربائتي پئي ملي. چيائين ته منهنجي لاء کنڊ وٺي آ. لوڻ ۽ کنڊ وٺي قربائتي جي در تي پهتس ته سپاهي سروٽو به پهچي ويو. ادي مانڌاڻي وري مون کي ان سروٽي کان بچايو ته سڌو ڀڄي توهان وٽ اچي پڳو هان. ادا ابتا، اها ڳالهه نه مون کي ٻڌل ٻڌل ٿي لڳئي. اها ڳالهه ٻڌل ٻڌل ناهي. اهو سبق پڪو ڪيل آ. هن جو به ياد ٿيل آ ته جتي به وڃين توکي اهو سبق ٻڌائڻو آ. جوجو ماٽي، لچي پنهنجي گهاٽي، امڙ جي چاڻي، مکڻ جي آٽي، آيو مينهن آيو، لٽڙا سڪايو، اجهو سج نڪتو، لٽڙا پسايو. ڪهڙي ڳالهه سمجهه ۾ ته ڪونه آئي. اها ڳالهه ته ٺپئي سروٽو هن جي پويان ڇو لڳو؟ دروازي تي بيهي ماين سان مم سم ڪندو ته سپاهي سروٽو ڇڏيندس. هاڻي توهان مهرباني ڪيو مم چم نه ڪيو، ماني تيار ڪيو. اسان جي پيٽ ۾ پوليس ڪاهي پئي آ. الاء ڪيڏي مهل به واردات ٿي وئي ته مسئلو ٿي ويندو. ها ادي، بک تي هنن جون اکيون ويچارن جون اندر هلي ويون ۽ بک تي مٽون سڄي ويون اٿن. هاڻي بس بس گهڻو ڊيڄاريو نه، جلدي ڪاٺيون کڻي ماني ڪري وٺو، منهنجو ساهه سوسٽ ٿو ڪري بک تي. هل ادي سردي، باهه ٻار ته ماني پچايون، ڪٿي هي هلي نه پون. ڳالهه ته ڀلي تون ڪيو، بس پوء اٿو نه، جيڪو ڏسو ٿيون نه اسان کي، اسان کي اندر ساڙي ٿيون ڇڏيو. ادا ڪيئن؟ صحيح ٿو چئين ادا ابتا. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.